السلام عليكم كلكم، كنتمنى تكونوا بخير وعلى خير وبصحه جيده ان شاء الله. غادي نصاوب لكم un cake, tout ce qu'il y a de plus normal. C'est le cake simple pour le petit déjeuner puisque j'en ai plus, donc j'en profite pour en faire et je vous fais partager ma recette. Voilà, c'est la recette que tout le monde connaît. Donc غادي نحتاجو 3 ديال الزليف، enfin mesure que ce soit زلافه ولا كاس ولا اللي كان. انا عبرت بهادو لي غامكان. دونك عندنا 3 ديال الطحين، وحده ديال السكر، وحده ديال الزيت، 4 البيضات، وحده ديال الخميره سلمى شينو الفي 11 غرام، وحده ديال لا فاني، le zeste d'un citron, un yaourt et quoi d'autre? Et qu'est-ce que j'ai oublié? Oui, je vais mettre des fruits secs. الزبيب انا عندي هذا كبير، سي غران، ما عرفتش نخليه صحيح ولا نقطعو باسكو هذا كبير فريمون كبير، سي 3 فوا هذاك الزبيب الصغير. je sais pas si vous voyez la taille، سي داك العنب الكبير. الوغ واش غادي نقطعو على جوج ولا نخليه، جو فيغي ان فونكسيون دو طون كو جي. غادي ندير فيه شويه ديال اللوز تا هو نكونكاسيه غير بالغولو ا باتيسري، نزيدو فيه من اون فوا جوغي تيرميني. Maintenant, on va commencer par les œufs et le sucre. غادي نخلي السكر غادي نخلي شويه لو سكر يذوب في البيض avant de commencer à le battre parce que هاد لو سكر لا كاسوناد شويه خشين. Regardez comment c'est maintenant. يرطب شويه في البيض، عاد نبدا نخفقو. دونك جو ميت لو سكر باش يرطب شويه في داك في البيض. غنخليه يرطب ونعاود نرجع لكم. اون اتاندون يرطب لي داك السكر مع البيض، غادي نهرس هاد جو في كونكاسي هاد لي زامون هما. فوالا دونك هذا رطب شويه، غادي نخدمو دابا جو با لي زو مع السكر. Il faut terminer tout le citron parce que ça donne un très bon goût, le zeste. Donc un citron entier. Voilà. Et comme ça. بدات يقطر ليا هنايا. فوالا دونك هنا غادي ندير دابا البيل.
le yaourt nature. La vanille. Oh mince, j'ai mis la levure. Ça, c'est une levure. Mince, il y a combien là-dedans? 11 grammes aussi. Je voulais pas mettre le caméra tout de suite, mais bon. Et voilà. Donc je vais un peu battre ça aussi. Je vais rajouter la farine au fur et à mesure. On va comme doucement, je me cache à l'IA. هي ما خصهاش تكون عاوتاني ثقيله بزاف. دونك جوج على حساب هاد لا فارين، مي نورمالمون تندير 3 على حساب فارين اخرى. جو في ميتر هادو غادي نقطعهم. هاد الزبيب غادي نقطعو باسكو سي ترو غران. كل وحده نقطعها على 3 لانه كبير بزاف بزاف بزاف. ما لقيتش الاخر. نص ديال لي كوميرسون سادين. هذا او موان سي ان برودوي ناتوريل، لان هذاك اللي تنشريوه وكنشريوه كاملين ما كاينش ما عمرو ما شراهش. هذاك اللي celui qu'on achète là, les soi-disant les fruits confits pour mettre dans le cake ou dans beaucoup d'autres choses, c'est القشور ديال الدلاح تيحيدوا المقشره فوق الاخرانيه ديك الخضراء وتيخليو داك لا بارتي اللي كتكون بلانش entre la partie verte et la partie rouge وتيقطعوها en petits morceaux وتيعسلوها الفرشي تعسلوها تيديروها في السكر قبل ما تتعسل وتيحيدوها وتيديروا لها كل تقطعوها على 3 وتيديروا لها لي كولورون. هذا الاحمر وهذا الصفر وهذا الخضر. Et c'est ça le truc. Maintenant, on va mettre dans le moule. يا ربي تستر لانني الخميره بدات في الاول ما قدرتش تدار في الاول. Je vais chemiser fort. الزربه قطعتها عوج صغار. يلا ما كنظنش انه غادي يطلع هادشي كله، مي اون سي جامي. مع الزبده فوالا. دونك
فوالا. غادي ندير هذا. شعل شعل الله يخليك، شعل هنا وهنا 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 وهنا. هو هذا نشعل هذا باش تشوفوه. ها هو لا سيرفاس ديالو. دابا غادي ندير فيها، غادي نزيد فيها هذاك الزبيب اللي تحت. باقي ما سخنش ليا الفران، ما درتوش يسخن. كان خصني نديرو ملي كنت كندير لي فروي سيك باش يسخن وباش نديرهم قبل ما يهبطوا في وسط لاكاط. ندخلهم غير شويه باش ما يهبطوش للفون. دونك ها هو دا لو كيك. خاصني دابا يسخن الفران ونديرو على 180 درجه تقريبا 40 دقيقه. à plus tard. Voilà notre cake. Il est chaud, je viens de le sortir du four. On va ouvrir. On va enlever la chemise. Maintenant il faut attendre شويه باش يبرد. عاد نحيدو. مي جو في لو ميتر sur une grille باش يدخل له شويه الهواء من التحت وتبرد دغيا، باسكو لو ميتال ما تيبردش دغيا. et je ne peux pas l'enlever le métal لان il est encore un peu mou. باش نحطو في لاسيت نخليه يبرد شويه. هما اللويزات اللي درت فيه. maintenant راه دخلوا شويه ils sont un peu partout. هما والزبيب. فوالا. دونك جو نبو با لونليفي من هنايا لانه غادي يكون الا حطيتو ديريكت في لاسيت غادي يعرق ويطلق الماء ويولي فازق. خصنا نستناوه حتى يبرد عاد نكملو لا فيديو. Voilà mon cake les filles. C'est ça. Bon, ça paraît grand, mais quand je l'ai mis là, ça n'a pas pris. Surtout quand on coupe les tranches, après ils vont tomber comment? Sur les côtés. Donc ça donne ça. كنتمنى يعجبكم ان شاء الله. N'oubliez pas les likes et les commentaires et les critiques. Je vous souhaite une bonne soirée et je vous dis fi amanillahi wa hifdih.